تنبح السلام هم الله لا اله الا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم الحمد لله رب العالمين اسالك موجبات رحمتك وعذاب مغفرتك والعصمة من كل ذنب huzur kitanga diwana unena batani tumtumele yapanga yezi mwatu ukaso kitia ina mbunge na haja tingani mwana hatanga wa hadithi ya mtume kiamba ukaya duhaku lghaibi aduhaku ala bahari lghaibi mkabu kedwa waume ya mungu neka tiago yezo kubaliwa ananyoombe ya duha neka tiago atakatu zikuwa yeto kubajua basema lahi kawamba uka iye kambu ngombe yungu mananya ngombe yunguha ema laika uu haba ngezi mwamba yawa ema laika uu mwamba haba yawa mnikewe ni ngombe yorangu izo yanzao arawe ya mnika uya ngombe yao izo yanzao henry wengine mwamba yu maana ya mungu wa mnikeza mungu nengi ya hajati njana ya jani na manada nengi ya hajati njana ila ukangu mwamba yu maana ya katito ambeta hae indalili ya uka wengu mfano kweli na ikhlafu haizo mnikeye ya rangu zoto niko mwamba izo kia ni mnyeti mwatu wao hama mzima wa harumoja ni wazari harubo wa nazioni hamba uka hajatu na akafiru لأجدات زيه وأنت بها عالم وخبير نوره وزيهوه ومن يتم كذا نقول زيهوه تبقية إذا فتر يوكم كما أبوكا إذا اتعبت فاتعت الله كما تهم سعادة تهو عمه كما في شكا يتم بقونيكا أو توصل نمتومة كنقول زيهوه تبقية استدعي لك ياجه بعد ولو لا أحدهم فنياني وعلمي انترنت كان جورين جايو لين ما سويت تاني يلم بمدان بمبي مسائرا فني يوم على ده كان يوم أنا مو بكره ما تروح يتم كبر تم لا فوالة ما تروح يتم حقوني حقوني من الله تعالى ما في كم كبر شا يتم بيو كبر يا مو وقتي أنت أهو أنا بوكا إن الله عز وجل مو بس كبر شا yeye ni kambe keri ya ndao kama ikibinaga mbato kwa mbato ni kwa jeruko esa ila uyo uyo kama yeti mbato uka kulika linsanu azula manada mahaupa yeye na mbuhiri azula yeye na mbuhiri utatata mbato sinasipangia chahila na waa halaku atena kitatia hapa uka nitini harakana tuhahu inaroko zabu ila akalaku atatua katika nje Okay, itu tipia. Hai, samuana amade leo ya owa. Kali ni shiria owa kuma. Hai, la tinguma. Hai, la tinguma. Ya rama wani. Kendi kuzi mula piya mara hawa samane. Kama kiba kibaba mopi. Namgero masiu. Sali. Sala tahaku diyo. Sabkare. Shenda. Ha? Fala mtume sallallahu alayhi wa sallam. Haba ukaya. Ina saya kare wona tanane kabu malaika yesi mungu yosa waalma ze mbingu yende tafsiri ya hii aya wajaa rabbuka wal malaku saffan saffa yosi hawaye ina mnaide lu hasu waalma ze mbingu hadamba ukayawa hadamba uka ee sami ni mfome wanu ingabu wana haja ingabu wanzo kiawu ingabu wanzo kiawu ingabu wanzo kiawu بس سنة أوباء نيتم قبل ناس أوباء نيتم قبل كبادية حتى أولياء الله ولا يمكوه ونيشي يلقيه له كم قرنقو قال وكا نشيوني فكم أفروا هنداء عم بيهم وكرا متنسكت من ربكو هكو إنما مولانا بنيتم تانتوني هالمديكي لخطاري ذي مرون هذه لو كده فلان هذه
كذا طمعا يا رحمة يا ابن إلا الخوف الكافرون يسألنا ما كافر
kemezi mbukyo na dongo haya woko hama kuhotano wangu si hama kuhotani mo haukala kakezo hanta ya wahabibu sha kwa tukiri rae muki uka uka ya atima ya wangu harangi ekalu azabu isa iwasili hukomeoni hawakabati yagu سيدي قطب مرادا وحمدك المسؤول لعنه الله وك ايشم هو هم وكتوجب على الناس خمفا حمد بوشيا كذو عندو كبان اي اي هان اخوان المسلمين انو جو لا رسيو جدي سيدابو زوانت مريكاني نا روسي نو اقوان اكامي نم نيباي فجو صامي طب كيف صار بذاكو اذا رجع ما لم شاهد يعد ابا حميد قطب سيد قطب محمد قطب حميد قطب لم تدوى كوالي حجم رك كيف وجوه تبا لما يا كبال جنو غرامة جاسي هم بيت شايد كاردو مقولي لي حجم دي وده من دوكا الله موسيسا قول ما لم شاهدك انك الله رابو نعمل ذات بشا كل ما لقطعنا عنه رجل من تنكو كم كومة تو يمتقو جاسا فما منكم من أعد من حاجزين كم قرد شرم سيدي حتى إذن كم كومة يونس ويا الدعوة رمو يا جملك إبني مبامونس وذلوني إذا أبا مغاببا حتى كم كومة أهلتنا شاهم كومة أجكتف يودان اليوسيو فلما مغابين دعوه ويكو دون كمبا هلتينا مغوهم هلوسيو يزي مبكين كما سا سمتماعي شاكا عوه هلوسيو كجم كمبا هلتينا كجم يونس وذنوني ذنون نفسر يا ذنوني يونس الزهب مغاربا ويا روحا مغاربا يا عوسيو هو روحاه وعلا فظن هتشيري أن لن نكسر عليك كنهم فريسة إذا أنت أوهر ميجا هذي شوه وعي ونضعه ونضع كيلي ونسلمه تترك أمده هون شغم دون أمدوها جميع نصب فيها هي على بيام جسم وكتب لراه فامنا معاشا كغسي شكا في عذابه يام جسم جيدو يهون وكتب لا وتوبيو عن جسم ورديو عن جسم yende wazunguwata mtu na yunu sarae mwambea haja wabi yengini wabini kashafu na unu mkhisi kifati ya ukekamdo mdolita ya kifati farumada ya ni hadithi sallallahu alayhi wa sallam raka maana wa abu jahad wa abu lahad halula mada wa mtume habizu alayhi فراها في أي يوم كافر كذول ولا إسلام إيه جاك هذا مثال شاك جوا هي من قري خلف السورة الأولى فيها تبت يا عبدها وتب ما أخذ عنه ما وما كتب سفر على رزقه أبو لا جاك ولا أحد والله إن كلامي عليكم حرام هم رمجتني حرام إكان دوين من محمد نقول أني جايب بيها ونواء أبو لهب وعيني ودنقان ودوهم ولم زيما هجمه كشيئا ربوا بعد رسل منعه مرة واحدة سبتاتي ينسى لم زيما كوا شونغا هجاتر يمتي بطيما هم هرون تنزيبا رمتو ميكا ينبو أي هون جاو نسيبو هون فجمتو بعد المصابة هم أبقر يا رب اللهم فرد عليه كلبا من كلابك سمي زمجوي ميريما وحرم زمجا دعاو جبنك فلو لا جدون قانا سيما قويش وكاو هذا حرم سفا حضر سفا هم يقرمان محمد على فريسة اللهم صلت عليه كلبا من كلابك لا شك نتوني فريس كم محارا هم ينسو لما قويش وكاو هذا حرم سفا
ودو قول له ما تي وامتاهها ولا لو تبيا وامتاهها هذا لا كابو تدو جاهيم دو أم دو رجع أرجل ما تي تدري تجاري ولا لا لا هو جاب تاتي وامرو هو سنبا ورالا غابومبا إمبا شهيفا نجرا ودو قول له اللهم صل عليك من كلامك لكي كانت هنغو أميسو أويسا يوكا بانا كما نوروكيا إذا أوزينو يتم بموكا فلولا كانت قرية هلا كم مفسير لولا بمعنى هلا إكرام نيويو عبا أداة التحويل طلبة العلم وكوكا وتعودوا في القرآنين طب تفسيرهم معه زهرة التفاسير يا الإمام محمد أبو زهر تفسيرين جيما ناني تفسير ابن كثير يوهيك زنبو ناني تفسيرين جيما يفنيوان جيو نازيو زيمة تفسيرين جيما كبيسة تفسير ابن كثير يفسيريوان فسي فألنا قرية إيكي جكايا قرية كانت قرية أثبت منجي آمنت وأميني قبل وجيره إعذابه زهيسا إنجيل تلي القرآن شاء آمنة أبو ركوتية بالجيل سيد القرآن قد يعرفه تاري قالب إكاوة فنينم نهيه فنفعا إذو ونفعيشا إيوانيك فايدة إيمانها يا إيماني يا قريئيو فمونه إيمانها وضمير مؤنث أو كقرية مؤنث سمينة إجو ونفعيشة يعني إيمان يوكتوه إجو وفابايا جواب كمات قرية سمينة إلا قوم لوط لكن إقوم يمتم يونس رعبوك إقوم يمتم يونس وكعر ممجوع دعم لينها وعر مموت وعر مراك وعو لما آمنوا هو أميني بعد يورك تدلل زوك وعد أبون جيك أو كم تنوان يونس أبا أبا يقول مرا غامل مرا أمجوهد أمجوهد إذا سمعت وجيت وكتب لهم مبوكا كشفنا روتوني عنه هو مراه عذاب الخزي عذاب يوم خزي هو مروه نما لماه موتهيم في الحياة الدنيا قرآن كوروني قرآن مبوكا إن أهتمتم أهتمتم كم خلين جيما روتو فنين جيما وإن روسم يدنا كم دونين فنين روتو فنين يجب قيامه فسنم دمناه يجب قادم قيامه وموكايا ولو شاء ربك هذه سورة زرير أجعال ولو شاء ربك إن فومي وهم وعادوا فمتومي لآمل وجو أميني من في الأرض وغوروا عرويم لشاتي كلهم جميعا كلهم جميعا وزبيا أفأنت تكره الناس وممتوب تكره الناس غورا دوارهم فوق يعني غور دوارهم فوق وعروي ديني غورا دميشو حتى يكونوا مؤمنين فكشرت وكسلام هو لدني شهور فسأيين يجب قدرهم تنوك وكايا ولو شعرك إليك أهوجا أسببوا يمتون صلى الله عليه وسلم انتما أكا عدوا ورنجلي أخوه أين أمرو أتوك عدارنجلي إما قريشي وكا همسن بيا أين كفر بيا سهمسن بيا لهم جاب اللهم اهد قومي فإنهم لا يعلم إن يزمد ورجزوا ورعاب إما قريش ما باتوا جيزوا ورداو تتبذل بها جولة ليه شاء
تنامونو ساتو رمك تاشا ننگا بي تما كو اللہ جاتو ماجز ابي ابو ادينا ابو كو ما نيوان بدا ابو فرن نتاون طول مرد الله ابن عبد المطلب لعبد العزة ابن عبد المطلب فلاه لهب سيدنا لهب يدعو عبد العزة ابن عبد المطلب لعبد الله فبوان تومة ابن عبد المطلب فسي ان بوان تومة اذا هناك لك جيراني لعب لهب بس هو هنا ورقي ما جان كودي ليس كودي زور سيبريا وجاء والفا كمسيو كم تما لالا وجوه ذي وعرما ام لاغو وان كومة سيدكو انتم يا جماعه تسيبوا عندك اي بني عبد منا اي جوار عاد يولو جياني في اللهم اهدهم يزم وانغوي ثم جميت ثم اشاء كان من السطوه يزم قم لك حركه انتم ما تقولوا تقولوا حتى انتم من مياه ابي طالب هجاك عفوفا كده فسر يا هي أيه هو يفاه لأبي طالب وما ينبى بانكوه يا جمتم عقو فلمتم عليه الصلاة والسلام وياك هم للعدل امتدعى عمر العسيد تمتدعى بياء عبد المطلب هم لقاتهم ليلة عقو هم لتل أبي طالب أبي طالب كوم جمتم نمسكو جمتومة راحنو ونهاي وهو جاي حتي ما قريش تفارو من بين حديثي وفارو فاما وفاقي كامبا فتوتو بسرعة جنب أبي طالب كشية فلنك معنا وعما قريش أمليه ولنك محمد ولم كشهيته حتي وطالب إما باب فلنتي ولكن ده جوان باوكا شنكوش شنجي وفتاي فسيموه سيناد الاتفاق وكبتما كوه فسأل طالبا فهمتما يا محمد يا بني ايه ما نعه اذهب الى بطاها مكة يروح الميمة بانقوى مكة ومين وزو بيا فوالله اني تحاميك عمرو يلي يا محمد سيدي اكا عبدالله يتونغ ابو طالبا جاء العبها نو وروا مكة يوكي عديثيه وده وتاسمع الادامة شهد الحزن حتى وكول ما اوكو هيك علي واتاكي أبو أبو طالب كجر يدي بني عادة هيك لي يا تهدم توما صلى الله عليه وسلم يو كاتب إن لي ابني هذا ثم أنا أقول بين خباري أميسو أبو طالب ولا جاك أخوفا يوم يقول مدى السباب زهي آج ويا لوي هو انتمام كلاسيسا أبا أيعا قل كلمة لا إله إلا الله فتنجى من عبادك فبا لا اله الا الله انو توم في عرب يميتم ابو طالب هباي فسكين فبنا سحابة وجرب لا اله الا الله اما قريش وجامعك ابو طالب ويا توفى ومساك ورمب اما لا اله الا الله انسو يا ابا قفوه لا اله أبو طالب أنتم مغسوهم ها أنتم أهزني ها أهزني ومسوا أهزني يا آياتي فقال لعلك باخع نفسك ألا يكونوا مؤمنين لعلك باخع نفسك قوتوا أهزنيها حتوا جتاوه إرعياه إكينوا قجاه ألا يكونوا مؤمنين ما فاجانين مباشي سي آية إنك لا تهدي من أحببت كنوش من يجب أتاه ولكن هو يتم يهدي من يشاء يوم من يجب هو يهدعه لقد آية دينه لكوسيها كما بيرتمك أدبا إن كم يجب مدوة الإسلام فيها أجو شيدا شيء أي إيماني ري يتي إيماني عقلي يتي إيماني خياري أو كريما من يزمبو يزاو أيها الناس يزمبو من أدام أرضا ما بيوكايا فرمك عقلي أفلا يا أقلون رمك ماتو أفلا يبصرون
رملك لهولو ايد فأل افلا يبتشون بها اكثرما اما غريبو رملك نرغور سفيا لهم قلوب لا يعقلون بها ونروه لا عقل فاتوزروا ميا كم يتم قام بوكان رمبو من آدم رملك عقل بعد أمك عقل رغود وعديناه النجدين افتري النجدين رمبنوا لي انت يا خير انت يا شر بس رملك عقل رمبنوا لي انت يا خير انت يا شر رغود قريبي عمتهم هما ديك الربو مال وما كنا معذبين حتى نبعث رسولا ربي عمتهم وجواري نديوك انت يا خير نمدونك فهذا انت يا شر نمدونك يوم نادم غير خيار يوم يأخذ يا آه يدوم سنت يا يتاو يوم إيمان أري يتاو شيك إيمان يوصول الضغو وقو تفريا وقو فانيا نوم ورغو ناي نوديا بس حلافو أغب نادم غير نمشيكا ري خير ري شر تدروا هم يسف هذا معروف الحبيب عبد الله الحداد بسم الله خير اذني فما راتب الحداد بعد خير بسم الله آمنا بالله والشر والخير تبشي ما والخير والشر بمشيئته ري خير ري شر لا تسيقوا هوجا هو ماذا همس بأهل السنة والجماعة وما نادم غير خيار شيخ هريرو يرت خيار مطلق في خيار فيا فيا هو سنقوان هو وزفان هو عند آه نو عند هم تزف إيمان مبارا تاو إيمان روكو منادا يلو يانتو فراهي هو هذا عمود ينساو إيمان يودك أهل السنة والله فنالو باتقوه شامتين أهل السنة والجماعة فهي مشامة دونك أهل السنة والجماعة يعملوا كما تقرأ يبا أهل السنة والجماعة ولم تبك يبا أهل السنة والجماعة وما تكالا يوم بن جيسو سمك عشيرة في العلم بل هو وجهه كان قد ورد تماما وعند أهل السنة يمنوا أهل السنة يمن يمن ذات فقط انه حتى فيما يدوش إلى إليه يحصد أهل السنة كما إلى دهو يوم اليوم يوم بن جيسو يا كافوك بعد يتاريخ طويل وعميق حتى وجب الإمام أحمد بن حنبل حكم نشوني تكود مد حديث زمتوم فقول ودود مد رأي ابن جي هدود مد حديث يا إمام أهل السنة قد ودود جهرس جمال شاهدين بيمتوم ودوعت ويدونغ كلمتم يا جميل عليه الصلاة والسلام خلافه نبو أبادئه عبا ممتسدا ممتسدا وندو وكوكوزي وغلو تبليا نقوه ريما قومهين ويوانون سوري دروسي نوى مواسع واسع وزوجوهم وضعاهم او كم من دولة سيدوى مكر من دولة بس دوى كوجاته ونادى قومهين جارس جمعي فسوهم ومكلا ما نادى غير إرادة يو تفن يدوى الدعوة انا جاو نوضو نوضو بيوضو أفن يدوى مكتب سانتا يوكيكي كما نادى غينا إرادة هو عن تهمي إذن يا كوزا وعلم زي أيزين زي رغجم تموكا ولو شاء ربك إن غيهم فومي وهم وعنده بمتوم دهامنا ودو أميني من في الأرض جميعا كله جميعا ولو الميرا لكاتي فيها هو كان يمنى تنقصد ولا تميشا rangwandara kwatu handa samamini sha eya wori rangwagoka wengenda kena mbakhiari wari yako
kabumba khiari ya mana adamu baishe ukaya sipi ya pia rejemnyet mudu manada ya amini ikae gena khiari ya adamu mtume sallallahu alaihi wasallam hari awa wan raka mbu wala makafiri hayogopa baka zabun kumnuk wala mpashe hito ولا يكن فاشتم كذا قل فغيركم يدعون أن لا إله إلا الله محمد رسول الله ولم فاشيتم وضع أنتم سبيارا أخذته وأحد قال لا إله إلا الله وهم هو تعب لا إله إلا الله أنا بريء مما فعل هذا لنقول يا تفاية بيبه نسيب أحد من يزم ولم فاشت سكتير فرسول الله إنها قال متقية إلا كوية ما يلقوا هدايا وقال له امركم يدعوه انتم ما ملوك هلا شغلت بسنا يهم فتهم بنو الذي ضمها جميع المبكيه تنجين وانتو ايها الدعاء جل جلاله شاب وانتو وانتو اميني اخي ورياهو رجم دومي افانت ايوه تكره الناس قول اذن شو عنهم لكن درجة الشيما قول عندهم قولوا حتى يكونوا إليوكاي مؤمنين وتوكا وإسلامهم سيجعوا يتم بالي أمتومي فعلى ما راجب هرمي القرآن هذا لا إكراه شعرون قول إيه أسلام نرو أميناتي تهدوى نتي طبيعة نتي أخلاق لم نروكاو هو إسلام بيا واتفكي أنا وكيف إجرانو هو إسلام ولوه الدنيا وأدون وجه طبيعة في سلام فرجل يوكم روتي سلام وما أدون شو إسلام وغول نو سلام محمد عبدو عند أولى وفرأتا أمنا شوني هم حودا جزا مصر ودا يولا جنا موسيس وعند أولى أولو أما تدي فرأتا سيهون روكايا غابو سلام شاكرات السلام غابو سلام شاكرات السلام سيجا مصري سومن غابو السلام شا كراتو السلام ميمي سيونا تلونغوي مرولو لايا اكا وانو فانو واد سواد ابو بطان بات قصان مدو يمسيان واتقو وانو فانيا دادا او انو مدو دا هوني وفاو اذا نمبر فرديو سيام إبار قلتوا رجالي ودوسيا قلتوا فنيا مع دواتا إذا لقتاني كل ما علقوا بحيو حتى أبوني كي بعد أبوه جالوه سيس إبنوا لنا كارتاس إكو سيس إهو لاندا إكو لاندا إهو فايا جنو قيدوا سيكنا سيكا نسو فكا مرو نحن كنغا جرا حكا مادي حكا هكا وانغوا كبتوا رينا فيسا أكاد يكترين قوة بس وانو أكمل نفسه أولاد إن نفسه يا ليبا يا ليبا يا ليسا حرمتها أتنو تنسا فكاد يخ نفسه يا ليسا أما أبوك تشبيري وكايا إن نفسه مناه وذوك أولاد أولاد يبقى هذا لا يبقى مرة تموت أخي يبقى خوضه تمن تموت لا تكلم موت نتيجة حاجة حاجة تندي كده نتيجة كسرة مزيد بس وارجع وده هو نجاح سموزي سير وقولا أمبرادل عنده كرالا ولن وارجع وده نولا ودمو هذا وسمة ولا ما كنا بروفيسير ودمو هذا وسمة شوانا وده هو نولا سبيه وارين بيقول تندي ريكود أمبرالا إن بداه ولا ولا يمتوكي بعد ما لم بعدينا ولا واسنقوا هذا وسوك إن مبوضوا دائما أتونا شهيطا فتدروا لكل وضم زيوة ولا ولم تدعوا لابا ولا يوكا نسيبوا شهيطا نمتوا دائما أتونا تدقوا فهو وضم زيوة لكل شيء من رواية بفولين هذه هوانه ولا عائلين إذن تبقوا ولا سمعت يا
esse óleo me ajuda. E se o crescimento de dormia no corpo gerado de nada de tipo, isso cria. Quando você não cresceu, você cria. E como somos, a rua que um campeão de feita aço, que a rua de um aço maneou, o aço da oala, quando o senhor não se não cria, nada de chamar o aço, o aço. وما تغن الآيات زي آية كذنو توسى فمسى بوجهه والنذر نو تحبرشيوة عن قوم نو عروكو لا يؤمنون وتؤمين النذر وتحبرشيوة تجاب فم بتدك وي كذنو توسى والآيات نعمل كذنو تفيا كذنو توسى فهل ينتظرون هو هو حراو زي امر تنجيسي مبو ووالدو رنغوزي ورونك اكاون تنبو وانديوز خطر دين هما بيكيلي يمتنا وابي يمتنا وقوم قوم وابي ربي قوم نو قوم موسى قوم نونس راو قبوة وانتي بي لولا وانبو اديما قويش وفيشيا وفودونغا فيك فهل ينتظرون اين قريشيو والدورنغو الا مثل ايام فصول فانو ويتنغو الذين خلوا يتنغو تونا ونوارير من قبلهم قبل وعهو فصل نورنغو يتنغو تنغو وعليم تومي وعليم تنغيتم الى بيوة وغريزيوة وكفية فويما قريشين وهو نوالين دي بعد رد لبعد جوه هنا وجوه قميتي وحرم أهدي إلا مثل أيام كتون فنو أجرسيه الذين يأولى الرقو خلوا فبير من قبلهم قبل يعاو قل فانتظروا فنم لي إني معكم دونكم نجم دوكا إني معكم مين إذا مدت مدانك من الهن تغنينا وعلم والداه لبايا إساء جمهوراني بي نمكي أبو إكالي بجريجا ثم ننجي رسلنا ذوي جوا حفاظ إمتم يا عبد والذين آمنوا نوعبين كذلك حقا علينا نصر المؤمنين ننجي المؤمنين عفوا ثم ننجي وكذوك لباليك ننجي لرجوة وحرمان بعيد ورسلنا امس مواعظ وذوك اسعدوا مع غليابي ومع غمياو انتم عليه الصلاة والسلام حرمان كل روحه يا مدري إما جمالي روح كافيري أبو جهل نوات سنغا نوات بيا وهي ابن أبي صد وكا أذنتومي وانغا نوات بيا فسنتومي حجا كودو ورنغوزا فانت يوكا هين هل وجدتم ما وجدكم تفسناموكم تجدوا غنى سنوميان وادوكم بياني سنجدوا له سنبني فإني وجدت ما وجدني ربي حقا تلقين كوميان وانا بيزا سبيا سنجدوا كويني فكا ما صبر يا رسول الله ايه فورم قلتكم وعفا هبهك والله هم لا اسمع منكم وانشياء راح ناهي شاع سوى توبوا واجيبوا فجيت ايوه يسمو وبيوك ثم ننا ارجوك عليه عذابه وكفهوه ثم ننكي روتوه على مدتايا روى حفاظ رسلنا امتم وعادوا والذين آمنوا نوى كذلك إلم نبيه حقا يوخر علينا أجو ماشي يجب أن يكون لديميشو شاكم دون لديميشو يكون لديميشو ننجي توفي بارا المؤمنين والسلام بابا تربنتنا هربا نباد أيجب أجي هذا هو إن تنصر الله كم نصر ميتمكو ينصركم وكم نصروني والفتح أقدامكم كم تنجيزي فوق لقوك ايه ينما كافرين وانتوان وانتوان قوي سلام وفيه واسبوه وغمي ايه هو السلام واسي او السلام
tenamna walasi ango ekari singara ango tenamna mbwazi yanzao lahem nyezi mungu karati shaka mkure babi bam nyezi mbwazi mkani abi ye mwini haba uka kazali tahakkan yo baruri alayna ubumasi nungil mu'minina oriwa babi o islamu wadu kati amritahaku ne نزلوا تعطوك يا والله سبحانه وتعالى أعلم. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا وشفاء صدورنا وهمومنا وجلاء همومنا وهمومنا واجعله كفارة لنا لا حجة علينا يا رب العالمين. موضوعهما إن شاء الله دين مهم دوندو أما ذكر لنا مجالك تلونغو دينو تريكيوا نو واسي نو واسي نو واسي حتى يكيو هندا بكومي سيو سوما رامي كينتي هيا بيرين رارو هلا فروهم بمياسي مو هاو سوما سورة ياسين انتو ميا لا ياسين لما اخوي هلا لا اينا هو لو بازيما سنوى لو انجي انتو ميا باوكا هنا وهو لو اربعيني غوتو كم هو لو اربعيني كيدي مجيو سوى كبانيانو إكا كراسي أربع كراسي يجب أن يسوى كبالية هو ويوهاف يرون بمية جمبو فإن المتابر انتولي فات وبمية جمبو ريجي سوى ولو لا ولو مدهون ورقنقاو رجرون بمية جمبو ولا حسر يمسوا هنكم كما ودو يجب أن يدوري كبالية سوى إن شاء الله سنرى رئيس مبو نجاريون لنفاس وكيرا بعد ذلك نقوهام إذا يمون بيهو زيدي زيدون عارك إلم يجب أن يكون لدينا مدى نعرف أن نبو تابا كارسي شهيدا سيومي أولا زندوكا زولو عند ديجاو ساري كباتي ميدي يجب أن كوزاو في الأمو نمسهم لا ميدي زو كذا نبو يذكريا كذا زو عارك نجاو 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 كريا ستا وإلونا باهيرو كذا نمدو سبير نوبان يجمو كم يجمو نريدريكي سيجاو هو لو ممكن سيدنا معنا والله أعلم.